جي ناظرين اوهان سان ڪرمپور مان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ته ملڪ جي ٻين شهرن جيان ڪرمپور ۾ به 10 محرم الحرام جي حوالي سان مرڪزي ماتمي جلوس سخي دولت شاهه بخاري جي درگاهه تان برآمد ٿيو. علائقي جي مختلف ڳوٺن مان آيل ماتمي قافلن بيگاري پل تي مرڪزي ماتمي جلوس ۾ شرڪت ڪئي. ماتمي جلوس کي پرامن بڻائڻ لاء ڪرمپور پوليس پاران شهر جي داخلي توڙي خارجي رستن تي پوليس پڪٽون قائم ڪري هر ايندڙ ويندڙ ماڻهوء کان سخت چيڪنگ ڪئي پئي وڃي ته ٻئي طرف مرڪزي ماتمي جلوس جي اڳيان ۽ پويان پوليس اهلڪار سيڪيورٽي لاء جلوس سان گڏ آهن. ٻئي طرف ڪنهن به ايمرجنسي جي صورت ۾ ڪرمپور صحت مرڪز جو عملو ڊاڪٽر باسط علي جکواڻي جي اڳواڻي ۾ هاء الرٽ آهي ته ٻئي طرف ڪرمپور صحت مرڪز طرفان بئنڪ چوڪ وٽان ايمرجنسي ميڊيڪل ڪئمپ لڳائي وئي آهي. عنايت حسين خان بجراڻي پاران ايمرجنسي ميڊيڪل ڪئمپ جو افتتاح پڻ ڪيو ويو آهي. ٻئي طرف مرڪزي ماتمي جلوس شهر جي مختلف چوڪن چوراهن کان ٿيندو حيدر چوڪ تي نهر ٿيندو جتي شام غريبان پڙهي ويندي.